الزول فلاكون تزول الزول فلاون الزول ذمح ذحم ايان اقلا فلي روشي السلامة ذي الهنا ثلويثة كويتلام. Alors un petit live, bon je suis à l'extérieur avec le coucher de soleil au bord de la mer, magnifique, des très beaux moments. Ah ouais, des مرسلنا surtout ذين الصفراحل اللي كانت ترافيرسا شطاح لا با يتمثلني غاوند لي لايف دي يوتيوب اش تبغى ما تصدي سوا لنك قارنا ميروش امك ورنسارا يوتيوب ترى ذا سبوس ضد هذاك الشمال يوتيوب درع اتصيق حملن دي فيسبوك ما معليش ولا شغلي تحضر سا كان شطوح لي كور لي جام وتشوطي على لاباج باسكو لاباج هاكي est devenue une page très dangereuse pour certains. Voilà, alors ils essayent par tous les moyens de m'abattre d'une façon ou d'une autre. Alors écoute, دوفينا راه ولا بريد ودوفينا لا بريد شو يزمرنا كاين هذا يرزد. Alors comme j'ai commencé à vous parler de mon histoire avec le Mac, aucun mot de plus, aucun mot de moins. Mais d'aller l'occasion le 60e anniversaire de l'indépendance, le 5 juillet, alors j'ai préféré l'actualité d'aujourd'hui. C'est normal. On doit mettre les choses au clair. Voilà. Voilà des démonstrations de taille. L'Algérie تجمري مانيش ما تشمينا كون نسلو بارافون داكور ثورة نزرع الساقين سوا لارمي دلار سوا لارمي دو تير سوا هاك لي زارمي هاك الساقين يبان de la une bonne claque pour les adversaires de cette Algérie. هي تمثل ما ثليظ الشرني سمحتي كان ما ثليظ الشرني sur quelque chose عندها aucune base وقيل ذلايف والله ذلايف ساكي il y a des points تورا دايره ديماري غادي نروح على فواتور خير نكمل اللايف ديال لا فواتور ايوا كاين هذا ولد السنافر لوجيكمون quelques vidéos de preuves toujours de preuves كاينين ولا شاكين هكا مي قبل هاد نوض لي بروف هاكي غادي نهضر الساكين سمحتي كان هذا دير لي روشاكي واش ما هضر زعما هضر عليا ما غادي لا اسير انا ثاني نعاود انت مرضوس هناكي هاي السكره هناكي إما الزاقن هكاك يقرب الناس يرحم ربي إما الزاقن وكذاك الساقات هذا خبز هناك الساقات سميوها لنا سد ديمونستراسيون des autorités de l'État algérien وحق ربي قالوا لنا كذا مثلا الزك وانا لكن نقرا اتولي من العجب يراكن يعجب لا هذا الحواكه كيس العقال ما وضع لا فواتور غادي نهضرها في النهار مي بار كونت وين فاش تهضرها اوبارافون ولا ما ساكي لا ديمونستراسيون اون اوتر ديمونستراسيون دو تاي لا كابيلي اسكو تعز لي مانيش في الجزائر ما هضرنش يسمى لك لكن جي توجور دي جو m'adresse aux Kabyles, je parle pas au nom des Kabyles. هلا ولاش تقدر ايماني ولا شوني فوتين في ولا شوني ندير في لوتوريزاسيون كان هذا راسي سميت مي جادرش مون ميساج الكبير هكاكي وين يعجب الحال وين تقرا ربح ثفات والامور يعجبها سي سون دروا دو كيتي لو لايف سي لا لوجيك اللي لا يا با اون اوتر لوجيك بلوس كو سيلسي وكعجب غايه وروح تخمض اللايف مي هضر يدك اللي ذاك هدرها on touche pas les personnes وين يخدمك وين ثمطوطي ساكا وين non ça c'est un langage
Même pas de voyous. Les voyous, c'est... Ah, les voyous, ça se respecte. Les voyous, ça مازال. ماشي الوكاذا قوما سماها كي لي فويو. وكذا كي ميم لا راكايو ربي ضميرها. كاع لا غالب باقي شوالي د طون زون طون كي شرا لي لايفات مثلا نحقر برشا دون انفي دو فومير. aucune connaissance, aucun savoir, aucune stratégie. راكي يهدر راكي سيسم من تمور تاع القبايل. راكي يهدر سيسم قبايليين. Mais jusqu'à quand? Mais dans tout ça, pour moi, c'est de la rigolade. Mais ça fait un moment où j'ai tiré le frein à main, où j'ai compris de quoi il s'agit. L'Algérie entière vit une menace étrangère. Et la Kabylie la vit doublement. Il pousse la Kabylie à des malheurs très graves. Les premiers adversaires que la Kabylie doit avoir, c'est bien les Algériens. Ce qui fait ce mouvement politique comme le MAC à sa tête Farhat Mehenni, il vous a condamné doublement. La double peine. Vous êtes condamné, il vous a condamné vis-à-vis des Algériens. Et s'il va y avoir quelque chose, vous allez être condamné même au niveau des étrangers. D'accord? Toi-même, la stratégie, c'est de connaître ça. Ça. Aïe, aïe, aïe. قريب اضغط على la voiture pour mieux détailler les choses. Alors الساقين نوالا شوالنا لنا سامور القبايل تفكاس انكور une bonne claque. Même si le 1er novembre, même si كذا كي قاعدان تفكاس une bonne claque qui n'a rien à voir avec cette politique stérile et archaïque. تفكاد وذن لا كابيلي الساقي فريمون برافو باش تولين باللي الناسيوناليين ذيك قرار القبايل وزمرنا لا تبدل لنا بنش فرحات مهني وشكرا لها وزمرنا تبدل لنا ميروس فرحات مهني وزمرنا لا تبدل لنا كريم بالقاسم فرحات مهني ياو سي دو لا فوري مي فلاغرون هي الراها واش قرنا كيما سيني نعمرو شي بدل الفيستا 3 ساعة ايوا تبدل كوش من هاد بدل الفيستا ça a toujours été mon combat. Je suis venu vers vous pour vous soutenir un moment. ولا كنا شوت اللام ذا شو كن اوبليجي داو نرولا ايا لو كانوا نرولا غير هذا هيتي نغم ديسكريتمون ما كونداناسيون ايتي برونونسي رزكا Qu'est-ce qui reste? C'est le choix des guides en ce moment. Des lives des crimes de l'histoire. Demain, je rentre dans la troisième partie. La troisième partie de cette histoire-là. Voilà. Ok. Mais c'est que مثلا نوالا غير نقرا قاس نوالي تمرت القضية. La Kabylie s'est mobilisée comme un seul homme pour fêter les 60 ans d'indépendance. نوالا تيمغارينا فرونت تسليو يرحم والدي كان دات لو ريفيراندوم ايوا كي ماشي لو ريفيراندوم واكي ابار ما يزمر فرحات ادياوي انوطر بوب ازدار لنا كني ازدار المروك اون ديزان دو مليون دو بيرسون تروح لنا ديال لا كابيلي هادي يخدم يلسن الريفيراندوم مي با افيك لي كابيل سي با بوسيبل فوالا سمحتي كان ونام هاكا كتدخل في لي فيديو سلاح قال ونكمل قوالنا هاكا نقرا قصيدة نكمل alors حاشاني غاون ما يزمر هذا دياوي un monde extérieur اما سي المروك اما سي لإسرائيل اما انسان نظن
ايوا كان غادي يخدم ريفيراندوم شاك فوا لو ريفيراندوم خدمت القبائل قال سون با بوزوان دو توا لو كان تصحى الساقي كوم اسبريتان دير فرحات مهنينه سي كولابوراتور لا كابيلي لي ماكي اثر فيك الساقي القبايل هذا قيمنا كل خمن سي با نوتر فيت نا ريان افوار الور هذا نجمعنا كشي خمن ناض الماء هلا الساقي القبائل ثاني مير تنسين هذا سنينيا ثاني مير تمقرانت إلي سنين يدي فكان أوذم تزديق أوذم نصفا avec détermination pour la nation pour l'Algérie d'accord ثورة بغا دير جو كان ولي غندرت لي فيديو جو دوا لوي ريبوندر اشو ندير يا با لونطون نيغا وندير لي détenus d'opinion au شكرا j'ai pas voulu être ferme لا وندير شكرا ادفن باسكو نكره هذا سكي دفا جو با ماكيست لا ولو شكرا ادفن effectivement توالام لو دوكري بريزيدونسيال دان دوراوي مغبان ود الدينارا اغرد الدينارا ثوري لق ذا كاع نزرا غرود الدينارا وراوي مغبان توالام ماكو la stratégie de ces derniers temps, comme je l'ai toujours dit dans mes lives, pour vous réveiller un petit peu, surtout pour faire passer un message très important. Et tu vois, Choulini Mahbas, d'où il كان مساكيت يكتشنتي تتبركنت. D'accord. Alors, il y a le message. Il est où il est né, il n'y aura pas de libération. Parce que ces derniers temps, le monsieur, le président du MAC, il a poussé le bouchon. Il y aura des conférences avec les sionistes, avec le Maroc. Les alliés, ils يروحوا على ورسن إلا قتمورتا قاعد تتسوت وقاعد يبغى ناخدوثن ديجا وقاعد ceux qui ont l'œil sur cette Algérie pour la battre يتكاكوا على ورسن يكونوا القبائل تكام تدم الشغل كاع تسعة مني فتقفل من الشغل كاع هيا جا درت ميساج الى هو راه كاع يقارن في فرحات لميست فاميل تكتشيني تقبل العرام ما كاع كل الجيرات تشوتاز كاع ما تشوت الجيري دايما كيدابا باك ها هادي قيمه لا فرحات من هذه 18 دي لي بولفار دي فرنسا هداني مولانا بوركون 90 سميتها تخلق التيروريزم من القبائل يقمز لنا الطاسيه خويا القبائل يقمز لنا الطاسيه دين الرب تقول ما تفهم ذا شوت لا استراتيجيه ضروري نسمو او بالفرحات او بالانديبوندونس يما كي راه تكستعطنا في منيك راه تكستعطنا راه وهدرت راه في 2060 مالا الدين وقافاش والله هذا تيمست كره غامر وش يرقم فرحات شاه ورقم غير فرحات ترون فيرسي من رول كل ويرقم نصبح ثم دير لي فيسبوك طيح مثواشوليني القبايل غور الهدره كي سايد ترونسميتر ميساج دور اي سور للرقمه وي تقول الرقمه اذا طيح يغال ذيني الهان اش حاجه لديتي ولا نوان افون كو سوا تروطار وليثات مثلا ولنداتني سيو دردت والفرحات وليث مي وين دقاره شحال هيا ونقاره اتونسيون بلو دو 2 ans فات تري اتونسيون ولا ميم كي يسحر سويات سي ديرني طون les rencontres avec les sionistes. Nous connaissons actuellement l'Algérie est visée. Sur le plan politique international, l'Algérie est visée par ces deux pays surtout. Les pays ennemis de la nation. Les pays ennemis de le Nord. C'est le Maroc et l'Israël. Le Maroc, l'Israël, le Maroc, comme je l'ai toujours dit. C'est le moment où il devrait vraiment fermer sa gueule à jamais, de laisser la haute sécurité de réfléchir quand même à ces innocents qui sont derrière les barreaux. مساكين ما تنسنا سرت على ذينك بوسي البوشون ما قلت شو دينا ذاك كنت تفاصيل مسلين كان مثل ثلاث وثغن دا غادي تشحال كذا Le pouvoir algérien
ayant constaté son échec, décide de changer de méthode. Il va libérer tous les détenus. Donc c'est grâce à nous, à notre action, au fait que nous avons refusé de tomber dans le piège de la violence, qui fait que le pouvoir lui-même tire les conclusions de son échec et dit que nous allons dans le mur et donc il faut libérer les prisonniers. Allez, ma question. اش يدير ريبوندي ما فو مونسونج ماكي اش نعاود كي يكون السر خصها كي شي طاح. Le pouvoir algérien, ayant constaté son échec, décide de changer de méthode. Il va libérer tous les détenus. Donc c'est grâce à nous, à notre action, au fait que nous avons refusé de tomber dans le piège de la violence, qui fait que le pouvoir lui-même tire les conclusions de son échec et dit que nous allons dans le mur et donc il faut libérer les prisonniers. رحت توالي مثورة للدوكرة بريزيدونسيال لا كراج بور لي ديتوني دوبينيون مدند وراونا هناك لو توني اون ايشيك لو بوفوار الجيريان كان ايشيك كان تولد ديمونستراسيون دي طاي ساكي تولد إلي مونسونج كاين كايغار مي je m'adresse pas un message à toi يويا لك يتبعنا كي تولي ما امك اذا انا الرب مثلا امك غادي جوستيفي شغل ما قلت اسكو مازال الى الدروا تبارلي le pouvoir est tenu en échec et dans l'obligation de libérer nos détenus. ودي فغل ودي يهضرون في اللاك وكي يدرن les détenus déjà de 90 il y a eu une grâce pour eux قاعد يتصون بيربيت كونداني à mort et une grâce sauf وقاعد يشقى داك الشيء الحبسه فرحت الشرطه قوليها ويداك تولع اسينا غير يماتين بوذاك دونك راه جا غمثد لي مشوارات تسلم mais direct ou indirectement vous avez quand même une part de responsabilité. Il faut sortir. Il faut sortir. Il faut dire Abba le Mac, Abba Farhat Mahni, Akli Rakabili. Oui, aujourd'hui, bravo, vous avez fait une démonstration de taille pour cette Algérie. Mais non. Il faut plus que ça. Il faut plus que ça. Vous devriez sortir, organiser une marche, parce que Wagui c'est un criminel, il a rien à foutre de tout le monde. تي مثلنا كان يتسرون تي واشو لينا يتسرون انتم مرسل القبائل يتسرون واقي لا ريالنا فوتر ونقرا يبغى غيا ويسي دمنا غيا ويسي دمن ونوري يعجب على الحال بوغ لوي سي لو ميم بري داكور هاثني هذا الكذوبات مليار الكذوبات نساو ونسى الدايه شاك ديسكورات ديكورتيكا وتدفكا هاثا ثيثي وين باقي فوالا سمحتي كان فوالا alors ça va se passer comment maintenant شحال هارون مساكين ذي الحبس تلا باب الرحماني لا réconciliation nationale mais c'est pas une grâce présidentielle ثنا avec chemin comme des repentis de 90 exactement leur avenir il sera gâché c'est des anciens terroristes. Voilà. Alors c'est pour ça la meilleure solution pour vous. Votre frère du cœur, c'est moi, c'est pas Farhat Mahni. Rendez-vous dès maintenant. Rendez-vous dès maintenant. الناس نخضعنا يواقين كونيا. ما تقلب في اللاك je me porte garant. Rends-toi à la gendarmerie ذاين تشواك الخا ادي غاك الارهاب باقيت ورا سي فيني. Oui, ثمور ذيو. Ah oui, l'erreur est humaine. Il y a que celui qui ne fait rien, qui ne fait pas d'erreur. Rendez-vous dès maintenant, avant la réconciliation nationale. Comme ça, vous allez éviter au moins d'avoir une tâche de terrorisme ذي الكازي جوديسيير نون. يا ثمثنا ماشي ذاك راه يكون كرها فيف لا كابيلي فيف القبائل صحان فيف القبائل انتيدت ذاينين هانا وندقرها يقرح يولي ويتشي يولي وما توالي غير الفاطله كيضرون يا راه فوز ايت افوغل فو سوتوني سو جور دو فوايو
J'ai pas envie de parler de ça, mais à fait dîner. تولي d'une Kabyle dans un live, une Kabyle algérienne. إما استقبالي باباس ذا جزائري تقرر ذا عرف ذا جزائري. ثاني سنت بورين الجيري زاد ما كيتش تيروريزينا دي لاباج مسكنت والله رجع شو سير ما مسكنت العشاء. Ils ont donné l'image, ils ont donné la mauvaise image pour toute la Kabylie. باسكو لا هضرنا راه شي اسمه وننسن يقو جناقي هضر شي اسم الجيري او ذاك ثوب ما ذاك يا عم ذا مرش تهضر شي اسم لا كابيلي دو سانت مانيير. pour c'est comme ça que vous pensez de récupérer القبائل langage de toilette لونجاج مينا شو شد ريكوبيري لي كابيل الدون ديال الموفمون علينا ربي عليك ساعه وصل لا فيديو كيوانا يعني باش كنقيم كان ديال السوجي ياكي ساعه لا فيديو كيوان سي ان كادر دو ماك دي كندا ودوجي دارو تيتسادي غير جماعه تسادي نوتر فيديو على بلاص مي جو بروميير ازكا ونتي تسادي شوفي نواقي لا بارلي سور بوكو دو شوز هناك فرحات مهني يسوف لا كوز كابيل allez aux instances internationales à l'ONU un peu partout. D'accord. Tous les pays sont avisés. À chaque pays qui va y avoir un problème avec l'Algérie dit de أني نكون ذي الميزان هذا ديال نكون ذي الميزان. Ce que fait là, leur but c'est quoi? Comme je l'ai toujours dit, leur but, chaque pays qui vise l'Algérie le makadidou. هاد تساوي هذا وين راينا غنراونا القبائل يراو فوزاتور مازال تسوتوني مازال مازال يكون تقارن في فرحة مني مي سافا با يا جامي لا كابيلي جامي تولد حركية منا او كوك الدماغ مام اللي حركي دو لا كار دالجيري اللي قال يحركين المساكيث وخاطر يتوحقر دي تواشولتيش وكسن في السر قليل وين يروح نقذ فرنسا بوندون لا كار دالجيري هذا حركي افيك سون بروبر غري. Attention, le mal a été fait d'une partie ou d'une autre. Le mal لن الحركه يقفرند الحركه بوندون لا كار دالجيري وفرنا باسكو فرانا دون فرنسا توحقران تعدان افتواش ولي الانسان يروح يدا داكور لانو قاعد يروح دانو سيد الحركه ونغنى لها وخذي منها المال لا هي بليزيور سورت مي حركيه ماكي اي روحنا ونديا وين تيمور راه كون يوث لا يوث انت مورت الجدود نوان اي بومباردي نيزك واني مولا النون بالك هذه يدوز كان عبالنا يدوز كان بياضه قمجو هذا جينيرال مازال وتوكي مراه شوني لاقل الشحور هذا وين يخدم ومثلا كي بور ولا با بوكو دو موندا واستكارا سات كريديبيليتي الى كالكو بيرسون ا ليترونجي روح هذا قسم روح des services compétents les plus proches alors وليد تزاين ne connaissez pas à sauver moi votre honneur وتسعوا مرا le dossier terroriste dans votre casier éternel. روح تحوج كنت مورت تحوج الرويس قبيلي تحوج الرويس هذا ثاني sur les projets الرب le développement de cette région voilà le plus important. ماشي تيخلينا ناس نفرح معنا ماشي تيخلينا ناس نمثي كذا كي يتساوينا الموت اقلا غون دونجي اساكي l'Algérie c'est une claque اذا سنتفكر ما غير لي زاري ما المروك ما لي زاريا ما غير فرحات ولا ميغني تشور القاع تشور ولا من الارمامون ça rigole pas. Alors on a maintenant la fierté de l'Algérien. Chaque Algérien et vous 2000 Israéliens ou Marocains. Chaque Algérien. Oui, je suis sûr. Parce que الدم سخون. والله لو كان ديت غير مالا ديال غو غرده ما جا ما نركع
برافو بور مسيو تبون هذاك في 20 بنك راك دزو معاهم وين يزمرني الحاجات يخدم الاف كنت فرحان تروح هو ياسين ضبالنا ويا ثني تشي ضبالنا راكي باش هذا الغنات مثلا ديال الكابيلي ثاني هذاك شي قبيل شي الكابيليزم حق ربي ما صيد الريحه بقبيليه اميستموس والله الريحه النفط قبيلي ما يكادوك يزوراني نياك ديال 4 5 6 موا راح تخمر الله ديالو كان دفن شي قبيلين كان غير مانيو امبوسيبل قبيلي فرا باسا تبغي تسنى دوك غير تسنى باسكو لا بغيني نخدم لا بوليتيك دار كاز حسيني تحمدي جدوى لازم تعاود 1000 فوا ان بوبل كي نفي با دو بوليتيك سي ان بوبل مور في دو لا بوليتيك مي دو لا بوليتيك سن ماشي هكاك تزرد موزعكو كنو يزيد هذا راه ثاني ضسنا تيوضل ميسن تنظي لي جويف لا كابيلي سي لا بتيت سور دو ليزرايل بي وقتي قبل انت كي لي لو كابيل كي فات لاكسبتي هلقا جو مدرسه فو على لي 400 بيرسون دي تبع ايا يعني تغدا يعني تغد ما الا وين يكزمرنا هذا غادي ديني قبل غنكيني شغل ممي وينو دنطيقه راه يا عمدنا يتشكى غا كنقار على وي ارجو كان وقيلا والله هرت واش قايد لا فيديو بين دينان Farhat il a déposé les dossiers dans tous les pays du monde, à chaque pays qu'il aura un conflit avec l'Algérie, nous connaissons des الميزان. أرجو كان فنسن مس فرحات مهنين عمست فرحات السعيد يمسلاي ياك ذي وناخن ورجالا ولا تيموراني بعرضن لكن نسيار الزاف اثين دبوين تبويد الساقي هذا كينين تقمر سي قران القبائل وفقنا على ذانا افيليدني ما ناس كتبدل ثواث وزرا شا يضرون زكا كوكورا سياده ساوان ساوان 4 سكواس بور ديتيريور سو بيي فوالا سياده ساوان زمر ثيموراكي كوارن مليح هذيك ومكاله ديال سنت اكو الجزائر تكريو تسيكسنت هذا عاونت لا شو غاين يلان فلانا فوالا ثيموراكي وارن مليح سي لي غروند بويسونس امريكان ام الروس ام لاشين ام فرنسا ام ليطالي ام لاسبان ام لونجلتير اتساو ان بروبليم اكو الجيري اتعاون لا كابيلي بور لا غير اسكو تفهم من لي ميساج امي كاين هذا باسكو تورا سي كو البروبليم يفضح واقي كريم عشاب يفضحت فرحات مهني جو كان وقيلا اتسيدي نوتر فيديو مساس الواي فرحات مهني يزوار اولي الجناس ما فنسن مس فرحات مهني نعم مسات فرحات السعيد مساس الواي فرحات مهني يزوار اولي الجناس مره يزوار سنت الناس دولت انت في مرزداف اثنا الساقيه فوالا هكا كيني غاون دان بيي يسعو ناس كاع هادي لي نون كونفلي افيك الجيري لما كذا سي في كافوسي وكان هذا كذا ديوثن ما سي اسم القبايل فوالا سي اسم لا كابيلي بوارفا قبايل كنقارن اي تو سكي سون شوي الور ايد قارن c'est pas un mouvement terroriste, c'est un mouvement pacifique. Bon, quand c'est le comme ça derrière le hajamou, ce n'est pas bénéfique. Il n'y a pas de message à transmettre. Mais c'est que le problème. Farhat Mehni, j'ai contacté les instances internationales, l'ONU. Allez, le gars qui est il y a une autre vidéo, où tu sais, إذا كاينة و يا ريان كايتي في باسكو جمرنا راه هذا غداونن و جمرنا راه يفون كونسيديري نوتر كوز و جمر كان هذا الدوسيا ثرن دو كوتي اي غار ونشاير البترول النفط ونشاير كيكري لي ريشاش اضمع الناس كاع في كومبري
سكيفي أين كي وندي تغني واش حالايا هذا tout est faux. Au niveau des instances internationales, والله personne le calcule. Au niveau de l'ONU, والله personne le calcule. Et ça, par contre, Omar Hilal, le Marocain, il parle que... vous croyez que Mohamed VI, il va se rabaisser à parler du match, à parler de Farhat Mhani? Est-ce qu'il y aura une bonne entente avec l'Algérie? Ils vont des balayer. Vite bien, l'Algérie, c'est un pays, c'est un grand pays. On rigole pas avec ça. Ah, c'est pas un jeu d'enfant. Ah, c'est pas un jeu d'enfant. يا مثلا ماشي تلعب براش. اما كنا راه يلعب في يسون تشرب الحفاش بور سون اكزيستونس بيرسونيل. اسي ماشي تقوم يقارن مدن تسرتي تاقي تسوى غير انت مرتقبين. تسوى غير القبيلي سني فكايه ونباداره. يصدق قسمنا ياك. اي مازال تبع. الشماتين رقمات ونا ذوك دياز يولي تنديت برداش اكسيتيرا اكسيتيرا يا حليل ربي حليل وقادني ياك دي فرنسا ترواكار دي لي سيرفيس الجيري سون توس كابيت هذاك الشيء دا قبيلي خرنس نذني ياك ماشي دير كاز وقاد يفدنا في ثمورت وقاد يطفن تمورت هاكا القبائل كتشاريت لك الشمايات هذاك الشيء دار كاز فيف الجيري مثلا فيف الجيري تجملت إيوي قادر تيدي حلان الساكن 5 جويي غادي يرحم ربي مجوهاد تجمرت إيوي دي قيمن مازاليت ندران اشاونينيا الكرة جاك يتقوجيلين إيوي قاد يتيخلص سي دمن كومبريموا سالمير تنوان إضام كاز